بسم الله الرحمن الرحيم لما دلين سوماليات درس جاني وحن كبر دونا سيد الله علاد بحيو ايفن جي وحن اذن سيد دونا مشاكل معينة لغيابو ان اي كهورتي مادو مركي اد سمالي سيد برنامج كا ايفن جي ميدو كواد حديد سال اهان مركي اد ربطو ان الصو قشو ايفن جي غا داد ان لو لوك اوت هدي ان هالكان ايراهم هدي كبا سوقات مركي اد صو قشو دانك بروسا مركي اد كصو قشو even giga aku qorto halkan admin kuna qorto passwordkaaga if enter markii aad tiraho hadii uu ku furmi waayo oo page kan kaliya uu sidan si ahaado marka sign in tiraho still at page kan login as si joogto uu ku gali waayo barnaamijka uu ku furmi waayo browser ka eladaasi waxa ku cilad bixi kartaa sidata waa mid koowaad waxa marka hore delete gareysa history-ga browser-ka lamaan delete garey default-i ama asalka ku celi browser-ka kadib soo gal waa mid ama solution lagu xali karo arintaas waxa laga yaabaa marka mushkiladda jirto in ay tahay storage-ka waxa arkaysa halkan hadaan galno ifng aan ku practice gareynay darsiga hadda muqaalada hore ifng hadaan joogaa ka virtual machine ahaan markii aan tagay halka ka qoran tahay VM settings ka aan tago waxa arkaysa meeshan waxa ii yaala storage storage kata waa 60 giga waxa suuragal ah labiska iyo images ka adiga ku soo biirisay gudaha event giga in u baahdaan in ka badan 60 giga saadirteed hadii aad storage ka adiga ku haysto gudaha event giga hadsa lahan waa 60 in ka badan 60 hadii aan u baahano oo inaga buuxsamo tusaale ahaan ama resources ka storage ka hadaan isticmaalno waxaa suuragal ah hadii adiga aadan ziyadin kuna biirin storage kale dadan ku biirin mar alla markaad isticmaasho soo gal event giga oo admin iyo if aad qorto as sign in tiraho kuma furmaya marka taan iska fiiri hadii lacal uu ku furmi waayo labaas arin midkood ka fiiri waxaana suuragal in arrimo kale ay jiraan ee sababa inta aan aan ka xusuusto aan ardayda ka caawi waa inta sida hadii lacal ay ka hortimaado sida ayaa sameynaysa taa hadda halkan kaga baxno waxaan haddana gudagalaynaa hadii aniga aan u baahdo inaan bedelo password ama sidoo kale inaan bedelo IP address-ka tusaale ahaan abaan niraaho tusaale ahaan hadii aan rabo inaan bedelo ifng-ga weyga uu ku qaadanayo IP address-ka darsiga ugu horeeyay markii aan installation-ka ifng-ga aan ku hadlaynay waxaan soo niray ifng-ga markii aad install gareynaysid wuxuu ku weydiinayaa weyga ifng-ga ka virtual machine ahaan uu ku qaadanayo IP address-ka waxaan soo toornay inaga DHCP kaba soo qaad haddii hadda aan rabo inuu u beddelo static ama haddii aan markii bilowga hore aan soo doortay static inuu IP ku qaato haddana aan rabo inaan ka dhigo DHCP sidee baan samayn karnaa waxaan tagaynaa sidaan u sameyna arintaas waxaan tagaynaa shaashada laga maamulo marka hore haddaan halkan galno waxaan tagaynaa shaashada CLI-ga aad enter enter dhaho waxyar haddaan dib u soo daaro shutdown okay kadibna haddaan networking-ka ka bedelo tusaale ahaan haddaan u bedelo inuu noqdo net aan okay iraho kadibna aan daaro waan yara sugeynaa haddii option-kan uu kuusoo baxo enter keliya iska leh waan yara sugeynaa hadda aniga waxaan doortay net ayaan doortay waxaan rajeynayaa marka ardayga daawanayo muuqaalkani inuu horey usoo daawaday ama yaqaano sida isticmaalida VMware Workstation ama inuu hore usoo daawaday kooraska lagu magacaabo Introduction to Virtualization and Cloud Computing waxaadna ka helaysaa kooraskaasi si free ah channel-ka YouTube-ka kooraskaasi waxaan kusoo sharaxay differenceiga u dhexeeya NAT, Bridge iyo sidoo kale Host-Only guud ahaan networking-ka virtual machine-ka haddaan yara sugeynaa hadduu soo kacay waxaa marka hadda u qaatay IP-ga ah 1.2.1.1.3.3 waxaana sidaa ku ogaanaynaa inuu IP ku qaatay through DHCP
وحتى وحن جلنا وحلين هاي وروت يوزر نيم كا بس برغن وحن غنية إيب إنترين لين هاي مركا الجشو وحقوري سا مركا كمان ديان كمان ديان قرية مركا وسيدة وحلين هاي ار ام سبيس هي بحسا او بي تي سبيس او بي اف كده بحلدها باك ستاتش نقول لك كده دوت كونفيجر انتر ال ام كمان دي اقري وكن و ار ام سلاش او بي تي سلاش او في اف دوت كونفيجر كمان دي مكا قرطه انتر تراهو وحلدها هي ريبوت يلا ده كتبنا انتر ايفنت جيجا وصو كعيا مركي وصو دارمو وحجلنسا مركلة يوزر نيم كي باسورك مركي يوزر نيم كي باسورك جلسو وحو كوميرسيني امركا بروسيس كي مركي انو كو دي هوري سو انستور جرين اني ايفن جيك مركي وصوك عيان وده اركي دونا وحان تاقو لجيدو كمان ديها دان هركان كو سي دياريو سا واركتو كمان ديها واسيطان حالا ده ار ام سبيس سا بحيسا وحتى يسا باث كاني او بي تي باك سلاش او بي اف باك سلاش دوت كون وجد سلاش انو لجيدا دوت كونفيجر كمان ديها واسيطان تاب نو ادك سكرتا مركا قرط او في اف التاب تاوتو دوت كونفيجر تاب نو كساعدية يرسل لنا ادان انتر اراهو اوكي وحد واحد نقل لنا مكوى روت يوزر نيمك باس مركا نو ايف مركا هذا انتر اراهو الا ايك واحد عيدونو مركا انتر اراهو وحيقل لنا مركا initial setup وحنا كل عطي أما وحو هدا نقضي إيبن جيجي كأن إنا مركي أغو هريسي أن سو إنو سول كريني هدو حي ليه هاي باسورك ميات ربطا إنا بدشو وحن ليه سوال أهان هدا باسورك إيف أيان كود ديسانيا كعيل إيو ليه هاي باسورك إيف أيان كود ديسانيا مكع إيف فردوال مشينك إيو دا إيبن جي دينسك إكزامبل لوت كوم هدو حو إنو أها دي إكس سي بي هدي أن رو إنو بدل استاتيك فلارتا مدة هوسة الروجسكا مدة هوسة يعني تابني يعني سيدان هوسة أوسو دغو مركان هوسو دغو سهدو جديد حدقت وحي سارنت هاي دي اتش سي بي تا معنى دو حتى هاي وحا انو سلكت جريسان اوبشن ك دي اتش سي بي هاد انا كمان فلارتا هوسو بحني وحا نمد استاتيك لكن استاتيك ويلي ما سلكت جرين سيدا او سلكت جريسو وحا تابني سا سبيس ك كيبورد كايغا حتى بنسى سبيس كده هر مرة كليك سينسى حديك تحط أسوأ ورقة مركة استاتيك هدي أربعة منهم كلها تدي إف سي بيجا فلار تكر أنت أبنية كده بنا سبيس أنت أبنية هدو حن لنا استاتيك أي ربنا سبيس هوس أي أسوأ دقيقة كده بنا سبيس أنت أبنية كده حن لها أوكي مركة أوكي إيراها ويدينا يا مركة أي بي أدرس كا أن سينيو سي استاتيك أهان إيفن جيجا سألنا حن لنا هو حاسسها 192.168.1 بقول صلاحان انتر ايرلينا وحوك ويديني امركا سبنت ماسكيغا او امسا سبنت ماسكيغا و سد احمر لو بقول كونتنشن زيرو وحوك لوك ويديني جيتويغا 192.168.1 بقول طبعا اذي اسكمس سينيسيت اي بي ادريسيس كان هاد اني انقريو وحي كوحران تهي النتوك اذي اد كبير سان تهي اما النتوك اد كدح استعمالي سيت برنامج ايفن جيغا يا نتوك اسي جيتوي او اه نتوك اسي وامحي ادريسين كيسا ادرس نتوغا سي كمدا ايا سينيسا سي استاتيكا ايفن جيجايغا وحانا لغا مرمان اه انو سن ادرس كا اديغا سينيسيت انو سن اهين ادرس هر لو استعمالي سيدو سن ادعين واح اوفرلابا بركا اني اهان مدور بيدو انان ايفن جيو كسيو اي بي ادرس كا استاتيك ويجيتا مر ان استعمالو وان استاتيك سيو لكن انت بدن وحان فدلا ان اوكو قاطو اي بي ادرس كا ايفن جيجا ثرو دي اتش سي بي sida meel kasto aan tago ama network kasto aan ku biiro sidoo igu shaqeeyo marka event jiga kaliya wuxuu u baahan yahay inuu IP ka qaato DHCP waxa la leeyahay marka DNS ayuu hadda kaaga baahan yahay public DNS ka ingelin yahay salaahan 888 sidoo kale wuxuu ku diinayaa secondary DNS oo ma baahnin inaan galino secondary DNS inagoon wax qorin ayaan iska leenahay enter wuxuu ku diinayaa network time protocol si la mid ah وما بهنين انتر انسكالين هاي كده بحال هاي انتر
سيدا مكة وحا إيفن ديغا كسي سي أما وحا كاريك تي ميثود كوكوكاظانيو أي بأدرس كإستاتيك إستاتيك أي بأدرس نواسيني ديفولت جيتو يواسيني دي ان اس كي وان برني سيدو كالي بلوغ مكي أن سو جيليني شاشة داني وحو إن سي أوبشن أه إن نبدلي كرنو باسورك تاني وحا سيمالي ساها دي أو بحانتا إن بدشو باسورك أي إيفن جيغا سيدا أن بروسيس كان وقاب لوغو بدلي كرنو لأمرك إن درسيان مقال كان كفايدين إلا دي هدان إذن شيغي إيه بروسيس كي هدان إذن سيغي هدي أد سوى جهدان وحان رجيني أمرك إن كفايدين دونتان مقال كان وحدا أركيسان صدر كاللابات قيبت هوري إنو أدرس كاقاتي وآه 192.168.1 بقول وان أدرس كي إنه إنو كسيني سي استاتيكا أدرس كان إسكام بدلي دونو إلا أدي أد ميثود كبدشو ميثود كحولي جيدا ويجي وقاضن أي بي أدرس كهدي أتكلم تو دي إكس بي بروسيس كهذا إنه مرن على المدرسة هدي أتكلم تو مثل كوقاضن أي بي أدرس كدي إكس بي واحد أركي سامر في نسبة دليل دونه أي بي أدرس كان مقال كصوص عضو عن سيدو كالإذن سيدونا إلا ذاك لا أن هدا حصوصه سيدي إلا ذا حس هدي أي كهري مثلا غير فائدة أما أدو قرأتو على بحنتو ذا هدو الله.